برکات فرمائشیں مانڈر ریڈا خان نازک جانی اور مانڈر درو خان معصوم جانی شاہی حیدری سن حیدری ضروری ہے با او گشتی دستان بل سنا مادے اساسم گتیا تو بالے وات یا بیتیا اے دانی بڑا تنی چمی اسا گند گیا او دو سے دس بند سلام اے کھایا بتو ٹڑا تم خودیا کمانڈر گواشتا واتنی دگا بلی بیار دیا واتی رد بلی بیتگا اصل ظاہر وارنا سکھ پاری زمین ونی ذرا بلی تار منا ورنہ گڑ دیں نوار اللہ دیر دیا تو بنا وارو شیش وار دیبے واتمی ورشے کمڈر بھاج پوریا سو نکوے بلی تھنگا نشتا چاہد میان او جدی منڈ گوان آترو اے دانی سیٹا بلی گوازا کدیوا و ماسم دستانی سرا اسو داشتا نازک جیانی لائخ بزمار Thank you.
ترشتي موتروكا وارد كنتانا منا ايداني قشتي بغازية هماجو سرا مادر زرتا مري کو فغے اصلاری وا بیا ما جلدی اصابی تغا تیار ادا آجی دا روا یہ وا چنا لچی بیا میتن تانے وانن کڑی اصالا زتے نا در تھمانی گلو واسو بن دے میں سو آفا دے مان تنسی ہمار وبقي ما تتارى بان